ٿيندي آهي. توهان هتي روز حاضري لڳايو ٿا، اها به ڏاڍي وڏي سيوا آهي. ڪوئي توهان کان پڇي نه ڪي توهان سيوا ڪندا آهيو ڪي نه ته ڪڏهن به نه نه چئجو ڀائي. چئو هري رام. ڪوئي به پڇي سنتن جي در جي سيوا ڪندا آهيو گرو سان ٻڌائجو ها. ڪهڙي سيوا ڪندو آهان؟ ٻهاري پائيندو آهان؟ ٻهاري اگر ڪوئي پائيندا هجو ته بلڪل ها چئجو پر جيڪي نه پائيندا هجو اهو چئجو نه ٻهاري ته مان نه پائيندو آهيان. باسڻ مليندو آهيان؟ نه. گلم وڇائيندو آهيان؟ نه. ته ٻيو ڪهڙي سيوا ڪندو آهيان؟ مون تي ستگروء وشيش ڪرپا ڪئي آهي، مان روز پنهنجي گروء جي در تي وڃي ڪري ستسنگ ٻڌڻ جي سيوا ڪندو آهيان. چئو هري رام. ها نه، هيء وڏي ڪرپا آهي. انهن تي به ڪرپا آهي جيڪي سيوا ڪن ٿا. انهن تي ته پرڀوء جي به ڪرپا ٿيندي آهي، انهن تي گرن جي به ڪرپا ٿيندي آهي، انهن تي سنگت جي به ڪرپا ٿيندي آهي. چئو هري رام. جيڪي سنگت جي سيوا ڪندا آهن. پر اگر اسان ستسنگ به روز ٻڌون ٿا ته اهي به اسان جي لاء ڏاڍي وڏي سيوا آهي. چئو هري رام. ۽ سيوا ڀاو سان ڪجي، دل سان ڪجي، پريم سان ڪجي، ڀلي ٿوري ڪجي. ڇو جو اڄ اسان کي اهي قدر ڀلي ئي نه هجي ڪي اسان کي ستسنگ سهج ۾ ملي ويو آهي پر سنسار ۾ هر انسان جي جيون ۾ هڪڙو اهڙو سمي ضرور ايندو آهي ڪي ان کي قدر پوندي آهي ڪي اري سمي هيو مان ڀڳتي ڪري وٺان ها.